توں تاں ادھے کھڑا پینیں جیویں، تے ٻٹیرے ودا لڑیندیں۔ ہائے ہائے۔ نہ، اے حضرت حسین دا گھوڑا ہے۔ او کجھ سمجھو، ایہو ٻچے ݙیندے۔ اے ٻڈھی جو کھڑی آہدی حسین دا دلہ، میݙے ٻچے کوں ٻچہ ݙے، جے اے ٻچہ ݙیوے ہا تاں آپ ٹانگا چھکی ودا رہوے۔ قسمت۔ اصل یار مسلمانو، مکدے آندے ہو تساں، خبر اچ تھیندا پئے۔ ہک میݙا دوست ہا اتھاں ودا، اللہ کوں مغفرت کرے، او فوت تھی ڳئے۔ اوں میکوں حال ݙتا کہ تونسوی صاحب، اساں ہک ݙینہہ بھرا ݙوہیں جوڑا پئے وہیندے ہاسے تے ہل پئے چلیندے ہاسے، ساݙی وستی آلیاں زنانیاں ڈھول وڄیندیاں جنگل پیاں ونڄن۔ شادی وی کائے نہ ہئی۔ میں جیلے گھر آیا، میں پچھے، اماں کوئی شادی ہئی؟ اوں آکھے، شادی تاں کائے نہ ہئی۔ میں آکھے، ساݙی وستی آلیاں زنانیاں ڈھول وڄیندیاں جنگل جو پیاں ونڄن۔ اوں آکھے، ٻڈھا شادی تاں کائے نہ ہئی، فلانی مائی کوں جنگل اچ جیڑھا کرینہہ کھڑے، اوں پتر ݙتے تے منوتی ݙیوݨ پیاں ونڄن۔ میکوں تاں لڳے غصہ۔ میں آکھے، اماں خدا تختہ کڈھے کرینہہ دا، ہݨ ساݙی وستی آلے زنانے کوں پتر اوہو پیا ݙیندے۔ میکوں ماء آکھے، نہ وے ٻچہ نہ، ایویں نہ آکھ، تساں ݙوہیں بھرا اوندے ݙتے ہوئے تاں ہو۔ لا حول ولا قوۃ۔ اݨ پڑھی قوم، جے تئیں تاݨی اݨ پڑھے بندے ودن، کم مارکے دا چلیا کھڑے۔ ہاں۔ اوں آکھے، اوئے پیسے سارے ݙے۔ اوں آکھے، کھڑ محرم آیا کھڑے، پیسے کماوݨ ݙے، ساکوں ݙیسوں، قرضہ لویسوں۔ ہاں۔ اݨ پڑھے ودن تے اپݨا منو چانے نے یہ کہنے۔ نہ، اے تہاݙی مرغی کوں جو 80 ٻچہ پیدا تھئے، اینکوں کائیں ݙتے؟ اتنا بھیجا کائیں نہیں۔ قسمت تہاݙی۔ ایں مائی کوں سمجھاؤ ہا۔ جݙاں محرم دا ݙہاکا آوے، چیتر مہینہ آوے، اے جتھے جتھے بݨا کے ویندیاں پئن۔ حسین دا ذکر ہے، پیر دی جا تے وینے۔ ہک مائی کوں جو ونڄ آکھے نے، مائی ڄلسیں؟ اوں آکھے، میݙا گھر والا مولویں دی سنگت پئے ڳئے، میں نمھی ڄلدی۔ تساں ویندیاں پیاں ہو؟ انہیں آکھیا، اساں ویندیاں پیاں۔ اوں آکھیا، بی بی، توں ہی ویندی پئی؟ اوں آکھیا، میں۔ توں ہی ویندی پئی؟ اوں آکھیا، میں۔ سارے ویندیاں پیاں ہو؟ انہیں آکھیا، اساں ساریاں ویندیاں پیاں ہیں۔ پچھے اوں مائی شودی آکھے، تہاݙے گھر والے تہاکوں نہیں رکیندے؟ انہیں آکھیا، ساݙے گھر والے گھیو دے گھڑن، جن تے آؤں ونڄوں پئے، ساکوں کوئی نہیں۔ میݙے شہر دے لوک ہی اکثر گھیو دے گھڑن نے۔ شہر دی ڳالھ تھئی۔ میکوں تاں پتہ تھیا جن تے قسمت قوم شودی۔